فارس سئیں، تساں کیا سمجھیندے وے کہ 75 سال گزر ونڄݨ دے بعد وی اگر او اساݙے نال نئیں رل سڳے تے اساں انہاں کوں اپݨے نال نئیں رلا سڳے، تاں ایندے وچ کمی کیڑھی رہ ڳئی ہے؟ محبت وچ کیڑھی سائیڈ کولوں کمی ہے اور اس کوں کیویں دور کیتا ونڄ سڳدا ہے تاکہ اساں 75 سال کول جیڑھے ہک ٻئے دے نال رہندے ہوئے بیگانے ہیں، اساں ہک ٻئے دے نال رل کے اے محبت دی شمع روشن کر سڳوں اور ہک ٻئے دے تھی سڳوں؟ ایویں ہے کہ جیڑھی ساݙی ثقافتی، جیڑھا ساݙا رنگ روپ ہے نا سئیں، او انتہائی خوبصورت ہے۔ پہلی ڳالھ تے اے کہ ہنیں دے نال رشتے ناتے نئیں سیٹنگ تھی سڳی۔ اگر رشتے ناتے ہنیں نال جڑ ونڄن ہا، جڑت رکھن ہا، تے ممکن ہے کہ کجھ نہ کجھ ہنیں دے نال خاصا تعلق وی قائم رہ ونڄے ہا، تے ہنیں نال مثال شادیاں، خوشیاں، غمیاں، اساں نال نال ہنیں دے وچ محبتاں وی پا ونڄوں ہا۔ لیکن او ہے کہ ساݙیاں جیڑھیاں رسماں ہن، ساݙیاں جیڑھیاں شادی دیاں ریت روایت ہن، علیحدن تے اساں سرائیکی لوگ مثال ہے کنوں، شاید کہ رشتہ ہک تے پہلے او ݙیندے کائنی مہاجر، تے ساݙے وچ وی ایویں ہے کہ سرائیکی لوگ انہیں کوں رشتہ ݙیوݨ نہیں پسند کریندے، کیونکہ انہیں دے سارا جیڑھا رنگ روپ ہے نا سئیں، او ساݙے کولوں تے جدا ہے نا سرکار۔ ایں وجہ کولوں اگر شروع کولوں اگر رشتے ناتے انہیں دے نال رہ ونڄن ہا، او مثال ہک ٻئے کوں اساں ݙے گھن گھنوں ہا، تے شاید آلی ڳالھ ہے کجھ نہ کجھ خاصا محبتاں اور خاصیاں جیڑھیاں سی او ساݙے نال رس مل سڳدیاں ہن۔ اچھا سئیں، سرائیکی شاعری دے وچ کے شے لکھدے ہیوے؟ نظم، غزل، منقبت، نعت، حمد، مخمس، مثلث، مسدس۔ ملک صاحب، جیڑھا نا سئیں، نظم جیڑھی آزاد نظم ہے نا سرکار، ہک تے ہوکوں جیڑھا نا سئیں زیادہ تر پینٹ کیتے سے، ہوکوں لکھے سے۔ غزل جیڑھی نا سئیں وچ چند جیڑھا نا سئیں غزلیں دے نال وی شوق رہ ڳئے، کجھ او وی غزلیں دی کتاب وی ہے پئی۔ انشاءاللہ کمپوزنگ دے مراحل وچ گزردی پئی ہے سرکار۔ تے زیادہ تر نظم کوں ٹچ کیتے سے، کیونکہ نظم دے وچ جیڑھا خیال ہے نا سرکار، او بالکل جیڑھا نا سئیں او نہ ترٹدے نہ بھڄدے۔ او خیال ایویں آہستہ آہستہ پورا مکمل آ تے ہک ہوندا۔ وی سمجھ کے جیڑھا تساں دماغ دے وچ خیال پاتی ٻیٹھو، او ایویں لفظیں دی صورت وچ لہندا لہندا بالکل ایویں سجھ آلی کار چمکݨ پئے ویندے سرکار۔ سئیں فاروق فارس صاحب، اساکوں اپݨا کوئی نمونہ کلام سݨواؤ ہا۔ اساں سݨݨ واسطے تانگھی ٻیٹھے ہیں۔ کوئی اپݨی نظم، اپݨا غزلیہ رنگ، اردو دا، سرائیکی دا، ݙوہاں رنگاں دے وچ اساکوں سݨاؤ تاکہ اساں محظوظ تھی سڳوں۔ بسم اللہ سئیں، ملک عزیز صاحب، جناب دی خدمت دے وچ ہک ایویں ثقافتی نظم سرکار، ایویں انتہائی محبتیں بھری سرکار۔ پیلی پیلی سرمی ساوا ساوا ساڳ۔ پیلی پیلی سرمی ساوا ساوا ساڳ، مٹی دی ہے تھالی، تھالی قسمت والی۔ تھالی دے وچ ساڳ، روٹی چاولیں والی، روٹی اتے مکھݨ، نالے ڳڑ دی بھوری، بھوری ماکھی وانگ، ماکھی مٹھی مٹھی، مٹھے تیݙے لوک، شالا وسی جھوک۔ فارس سائیں، اساں تانگھ اچ ہیں، جناب دی کوئی ٻئی ثقافتی رنگ سݨوں ہا، کوئی سوہݨا تھل، دامان، روہی، اے کوئی رنگ ݙکھاؤ اساکوں اپݨے کلام دے۔ بسم اللہ سئیں، شمشاد بھرا، ایویں ݙو چار لفظ کہ پیریں تھل اے بھا دا ٻل اے، پیریں تھل اے بھا دا ٻل اے، پیر پیادے پندھ کرݨے سے۔ بھانویں پیریں سک دے چھالے، چھالے کرن ول ول ویݨ، مرے شالا ݙکھ دی ݙیݨ۔ ہاں، 10:15 تھی ڳئن سئیں، 15 منٹ ساݙے کول موجود ہن اور اساں چاہسوں کہ ساکوں فاروق فارس سئیں اپݨی غزل دا رنگ سݨاؤ ہا کوئی۔ ایویں شمشاد بھرا، غزل دے ایویں ݙو چار مصرعے۔ میݙی وستی والے بھولے بھالے، میݙی وستی والے بھولے بھالے، من وچ مونجھاں لب تے تالے، نہ کوئی اوچھݨ نہ کوئی پوچھݨ، سر تے قہر کلور دے پالے، ساݙا حق وی ماری ویندن، ساݙی دھرتی دے رکھوالے۔ فارس سئیں، تہاݙے نال، تہاݙی شخصیت اتنے پہلوواں نال ہے کہ اساں تہاݙے کنوں ہک ٻیا وی پروگرام گھنسوں کجھ اڳاں ونڄ کے، تے ٻہوں سارے پہلو اڄاں تشنہ ہن ساݙے، وقت دے دامن وچ گنجائش کائنی۔ تاں ساکوں ہݨ اے آکھ تے ݙسو کہ ساݙے وسوں، سرائیکی وسوں، اور ساݙے سرائیکی لوکاں دے واسطے کوئی سکھ سنیہڑا تہاݙا یا ایں پورے ڈیرہ اسماعیل خان توں رحیم یار خان دی دھرتی تک ایں گروپ وچ لوک موجود ہن، کوئی سکھ سنیہڑا ݙیوݨا چاہو اپݨی سنڄاݨپ نال، اپݨے سݨپ نال، تاں او تساں عطا کرو۔ اے ہے کہ شمشاد بھرا کہ ساݙی سرائیکی وسوں دا جیڑھا سارے کولوں ٻہوں وݙا مسئلہ اے ہے کہ انہیں لوکیں دا مطالعہ کائنی۔ ولا ساݙی مثال ہے ݙوہڑا ڈھیر کھڑے، لوکیں نے لکھے، شاعریں نے، کلاسیکل ݙوہڑا کھڑے، جدید ݙوہڑا وی کھڑے، نظم ہݨ لکھیندی پئی ہے۔ اساں آہدے ہیں کہ ہیں مثال ہے جیڑھا نا ساݙے ہیں جنوبی پنجاب یا ہیں سرائیکی بیلٹ دے وچ نثر کوں وی، نثر تے وی توجہ ݙتی ونڄے۔ اگر دوست مطالعہ اچھا کریسن تے نثر وی اچھی لکھ سڳسن۔ فاروق فارس سائیں، جناب دے ٻہوں اساں تھورائت ہیں کہ اتنا وقت تساں وسیب رنگ سرائیکی سنگت دے ایں ارتوار پروگرام کوں عطا کیتے۔ ساݙے کن الفاظ کائنی جیڑھی جناب دی خدمت وچ اساں پیش کروں۔ تے آخر تے ہݨ تساں وسیب رنگ دے ایں جھوک، وستی جھوک دے بارے چ کوئی خیالات دا اظہار فرماؤ اور پچھے ساکوں اجازت ݙیو۔ شمشاد بھرا، جناب دا وسیب رنگ سرائیکی پروگرام انتہائی شاندار رہ ڳیا اور ساکوں اے خوشی ہے کہ ہیں وستی جھوک دے وچ آئندہ آوݨ والے وقت دے وچ انشاءاللہ بہت اچھے شعراء کرام، دانشور، ادیب شامل تھیسن۔ ٻہوں خوبصورت پروگرام ہے اور انشاءاللہ اللہ پاک ایکوں ترقیاں ݙیسی۔ میں جناب استاد مرتضیٰ ناظر صاحب، جناب اشرف درپن صاحب، جناب یار محمد گھلو صاحب، جناب ملک عزیز صاحب، جناب واجد بھائی صاحب اور ٻئے ڈھیر سارے ممبران، ٻئے ڈھیر سارے دوست جیڑھے محفل وچ شریک ہن، میں سارے دا سرکار نیاز مند ہاں اور انہیں کوں سارے کوں ول ول شکریہ ادا کرینداں اور جی آکھاں وی آہداں سئیں، ست بسم اللہ۔